ضلع کیچ ءَ ڈینگی ءِ نادراہی روچ پہ روچ گیش، انگت ءَ 560 ءَ گیش ڈینگی وائرس ءِ کیس ریکارڈ۔ مہلوک پریشان ءُ تکانسر۔ سرکاری نیمگ ءَ ڈینگی ءِ نادراہی ءِ گرودار ءِ واستہ دلجمیں گامگیج زورگ نہ بوہگ ءَ انت۔ ضلع کیچ ءَ ڈینگی ءِ نادراہی روچ پہ روچ گیش بوان انت، انگت ءَ 560 ءَ گیش ڈینگی وائرس ءِ کیس ریکارڈ کنگ بوتگ۔ سرکاری نیمگ ءَ ڈینگی ءِ نادراہی ءِ گرودار ءِ واستہ دلجمیں گامگیج زورگ نہ بوہگ ءَ انت۔ دلگوش کنیں چہ کیچ ءَ سرفراز شاہ ءِ رپورٹ ءَ۔ اے ڈینگی مگسک چہ درائیں مگسکاں چہ ہترناکتر انت۔ یک رپورٹے ءِ ردا دگنیا ءِ تہا ہر سال 10 لکھ مردم چہ ڈینگی ءِ نادراہی ءَ چہ بیران بنت۔ ڈینگی وائرس بلوچستان ءِ دمگ تربت ءِ تہا ہم شنگ بوتگ۔ محکمہ جان سلامتی بنشون ءِ ردا ضلع کیچ ءِ ڈینگی ءِ 560 کیس اسپتال ءَ نبشتہ بوتگ۔ ڈینگی ءِ نادراہانی مزنیں کچے سنگانی سرا پیداک انت۔ سول اسپتال ءَ ڈینگی وائرس ءِ نادراہاں وش نیوز ءَ گوں گوشت۔ سئے روچی ما اتکیں ادا سنبھال کنیں، باز باز ڈریپ سچن درست کنگایاں۔ ادا بجلی لین روت، بجلی نہ بی، کدی بجلی ءَ کدی نیست۔ اور ڈی سی ءَ گوشتہ ادا شما بشانہ توکا بے، بشانہ توکا ما ادا وا، ادا ہچ نہیں، نہ آپ انتظام ءَ۔ اور ما ای دستبندی کناں گوں انتظامیہ گوما، باید ایں فرد ہما کہ ٹیم جو است آ خاص کر بیاہاں علاقہ توکا لوگاں خاص کر اسپرے بکناں، چیا کہ ہی بارہ ہر یک مردمے وت وتی ذاتا آ اسپرے کت نہ کن۔ ڈینگی وائرس ءِ سے ٹیسٹ انت، بلے سول اسپتال ءَ ایوکا ما یک ٹیسٹے کنگا انت، دگہ ٹیسٹ ءِ کٹ نیست آں۔ اش بابت ءَ سول اسپتال ءِ لیبارٹری انچارج عبدالمجید ءَ وش نیوز ءَ گوں گوشت۔ ڈی ایچ او ءَ کٹ پیداک آں، ایشاں ڈبلیو ایچ او سروے کتا کہ چیزے کہ شمارا دیاں کہ تو سئیں ٹیسٹ مان بباں۔ مہلوک نوں ہمے چیزا پریشان کہ شما دیا پازیٹیو دا نیگیٹیو، کہ اودا نیگیٹیو شما پازیٹیو۔ مئے نوشے کہ مئے اگا یک مردمے را پنچ روچا کسا ساری مگسک اتکہ درمیانہ وارتا و مئے کٹا کے، اگا پنچا گوستگے گڑا مئے کٹا انس پنا نئیتے۔ ڈینگی وائرس ءِ بابت ءَ ڈی ایچ او ڈاکٹر فاروق ءَ وش نیوز ءَ گوں گوشت۔ اور ما پروکیورمنٹ ءِ پروسیس ءَ ایں، ما چیز میزاں لوٹائینگا ایں، سامان ہرچی کہ مارا ضرورت بی، مئے کرا اویلیبلٹی ہستاں اور انشاءاللہ دیما ہوں کاہاں۔ اور ما ایکٹیویٹی ہرچی کہ ضرورت بی، مارا گورنمنٹ ءَ ایشور کتا کہ ہر سپورٹ چہ گورنمنٹ ءِ نیمگا، چہ پروونشل ملیریا، وی بی ڈی کنٹرول پروگرام ءِ نیمگا لوٹی یا ڈسٹرکٹ ایڈمنسٹریشن ءِ گوما لوٹی، آ سپورٹ مارا گون ایں و انشاءاللہ۔ ڈی ایچ او کیچ ءَ گوشت، انتظامیہ ءُ دگہ ادارھانی کمک ءَ چہ ڈینگی وائرس ءِ ہلاس کنگ ءِ گامگیج برجاہ انت، مہلوک ہم احتیاط بہ کنت۔ عکس کش بلال بار ءِ ہوریا، سرفراز شاہ، وش نیوز، تربت۔